ڏسڻ گهرانء ته پوء چنڊ کي ڏسڻ گهرجي. ڏسڻ گهرانء ته پوء چنڊ کي ڏسڻ گهرجي، پر ان جي لاء به گهر جو کليل اڱڻ گهرجي. ملڻ گهرون نه گهرون، پر مليو وڃن ماڻهو. ملڻ گهرون نه گهرون، پر مليو وڃن ماڻهو. ڪڏهن جي وقت ملي پاڻ سان ملڻ گهرجي. ملڻ گهرون نه گهرون پر مليو وڃن ماڻهو. ڪڏهن جي وقت ملي پاڻ سان ملڻ گهرجي. مرون چوانس ته ان تي به ٿي لڳيس مٺيان. مرون چوانس ته ان تي به ٿي لڳيس مٺيان. جڏهن ته ان تي مرونء کي مٺيا لڳڻ گهرجي. جڏهن ته ان تي مرونء کي مٺيا لڳڻ گهرجي. مرون چوانس ته ان تي به ٿي لڳيس مٺيان. جڏهن ته ان تي مرونء کي مٺيا لڳڻ گهرجي. هزار سج چڙهيا ۽ لڙيا، لڙيا ۽ چڙهيا. هزار سج چڙهيا ۽ لڙيا، لڙيا ۽ چڙهيا. ڏسي جو سنڌ انهيء ڏينهن کي اچڻ گهرجي. ڏسي جو سنڌ انهيء ڏينهن کي اچڻ گهرجي. چوڻ جا حق ۽ سڀ واسطا وٽن آهن. چوڻ جا حق ۽ سڀ واسطا وٽن آهن. اسان کي ماٺ ڪري بس رڳو ٻڌڻ گهرجي. بس رڳو ٻڌڻ. چوڻ جا حق ۽ سڀ واسطا وٽن آهن. اسان کي ماٺ ڪري بس رڳو ٻڌڻ گهرجي. وسي ٿو مينهن وسڻ ڏي اکين کي اي امداد. وسي ٿو مينهن وسڻ ڏي اکين کي اي امداد. روئڻ جو وجهه اگر آهي ته وجهه وٺڻ گهرجي. ڏسڻ گهرانء ته پوء چنڊ کي ڏسڻ گهرجي. پر ان جي لاء به گهر جو کليل اڱڻ گهرجي. مون جڏهن ڪو ڏيئو جلايو آ، زور ڪيڏو هوا لڳايو آ. دشمنن کي به آزمائي ڏسان، دشمنن کي به آزمائي ڏسان، دوستن کي ته آزمايو آ. هڪڙو ماڻهو ئي آهي اچڻو پر. هڪڙو ماڻهو ئي آهي اچڻو پر مون سڄو گهر کڻي سجايو آ. توکي چاهيون ٿا توکي چاهيون ٿا بحث ان تي ڪرڻ اجايو آ. توکي چاهيون ٿا توکي چاهيون ٿا بحث ان تي ڪرڻ اجايو آ. حال امداد جو پڇو ڇا ٿا اڄ مڙئي سور ڪجهه سوايو آ. آخر ۾ هڪڙو نظم مسئلو ڇا آهي؟ مسئلو ڇا آهي ان جو حل ڇا آهي؟ مسئلو ڇا آهي ان جو حل ڇا آهي؟ رڳو مانيء ڳڀو ئي گهرجي ٿو ۽ پيئڻ لئه ٻه ڍڪ پاڻيء جا، تن ڍڪڻ لاء ليڙ ٿي گهرجي، پر انهيء سڀ جي لاء اي امداد! کيت گهرجي ۽ هڪ ندي گهرجي. مسئلو ڇا آهي ان جو حل ڇا آهي؟ صرف مانيء ڳڀو ئي گهرجي ٿو ۽ پيئڻ لئه ٻه ڍڪ پاڻيء جا، تن ڍڪڻ لاء ليڙ ٿي گهرجي، پر انهيء سڀ جي لاء اي امداد! کيت گهرجي ۽ هڪ ندي گهرجي، ٻيلياڻي ۽ ٻار ٿو گهرجي. ٻيلياڻي ۽ ٻار ٿو گهرجي، ٻار جيڪو نديء مان ٻڪ ڀري، هڪ مٽيء مٺ کيت جي ڳوهي، ٺاهي کيڏوڻو ڊاهي ۽ ٺاهي، ٻيلياڻي جا باهه کي ٻاري، پوء ٿوٻيء مٿان ٿڦي ماني. مسئلو ڇا آهي؟ ان جو حل ڇا آهي؟